زیبائیں، امروز میں جلوائیں، جی پہ دل برامائیں، داتا قدرت شائیں، شر رنگی و زیبائیں، امروز میں جلوائیں، جی پہ دل برامائیں، داتا قدرت شائیں۔ او۔ دانے درستگاں دوشی، گپے پروشتگاں دوشی، کوشی دست جتا دوشی، نودی چکتا دوشی، درپشی تر شپی ماکا، پیشانی آپرائیں، درپشی تر شپی ماکا، پیشانی آپرائیں، جی پہ دل برامائیں، داتا قدرت شائیں۔ او۔ وہد ساہگا کچکا، نز دیدگا پچکا، پل کندگے جنت، انچو وشنائیں منت، نشتہ شیشہ میں تاتا، مرچی کلہا برائیں، نشتہ شیشہ میں تاتا، مرچی کلہا برائیں، جی پہ دل برامائیں، داتا قدرت شائیں۔ او۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ وش اتک کناں شمارا مئے مرچیگیں مراگش وشی سہباں۔ امید کناں شما وش اتاں، خوش اتاں، شمئے وشی، شمئے خوشی برجاہ بہ بات۔ بلوچ قوم ءُ بلوچ چاگرد، ہما چاگردانی ہوار نشتہ، تیوگیں پاکستان ءَ، در ملک ءَ، ہمایانی ہوار وش بہ بات، خوش وش گنج بہ بات۔ گلیں چاروکاں، شمارا کدی گرمیں گوات مہ لگات۔ ہر وہد ءَ سہب ءِ وشی سردی ساہگا بہ باتے۔ اللہ پاک ءِ رحمت چو نودانی شنز ءِ وڑا شمئے سرا بشنزات۔ ہما مردم کہ نادراہاں، اللہ پاک آیاں زوتا صحت تندرستی نصیب بکاں۔ مردم جیڑہانی دیمپانی کنگیاں، اللہ پاک آیانی جیڑہاں زوتا ہلاس بکاں۔ آمین، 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 ثم آمین۔ منی وشی وشی گلیں چاروکانی یک رندے پدا وشی سہبے وشی سلام۔ انچو کہ شما زانتاں، ما شمئے میزبان ہما بلوچ مرچی حاضراں گوں وتی باز، باز، باز خاصیں گیسٹاں گوں۔ دو ہنچیں گیسٹ منی مراگش ءِ تہا اتکا کہ ما گوشاں کہ آیانی ٹیلنٹ ءِ بابت ءَ ما گپ بہ جنیں، یا آیانی دوستی و یاری، سنگتی و سیادی بابت ءَ ما گپ بہ جنیں۔ مرچی مئے مراگش ءِ تہا ما درسیں چیزانی بابت ءَ گپ جنیں۔ ہو، انچو کہ منی مراگش ءِ بندات چوشی وشی آواز، وشی صوتی ءَ گوما بیت، گوشے منی پوریں مراگش ہمے وڑا باز خوبصورت اور باز وش روتی۔ گلیں چاروکاں، اے ما شمارا اے گوشگ لوٹاں کہ کجام مردمے کہ آئی ءِ پسندیدہ دوستاں کہ گوشندہ، جو استی، ہمائی ءِ صوت جو شما اشکت، آ نہیں۔ ہرچ مردم یارا دوست انت، ہو، اچو خوبصورت آواز کیار دوست بی۔ ہم بازیں مردم ہستاں کہ آیانا میوزک دوست بی، گڑا ما آیانا مردم نہ سمجھاں، بلے آئی اے گپے واسطہ معذرت، بلے اے گپ شر کہ ہما مردم ما گوشاں آئی توکا احساس ہستی، آئی توکا جذبہ ہستی، او آ یک چیزے اسے ایموشنز ہیر کنتی، گڑا آ میوزکی گوما الما کنیکٹ بیتی، آئی یک نہ یک سیادی بیتی۔ ہر وہدے جب ما بچارے کہ ما خوشی، گڑا مارا میوزکی نیمگا ما روی، ما ساز و زیمرے نیمگا روی۔ اگاں ما غمگین بی، گڑا ما وتی، گوشا کہ آ جاورا شر کنگے واسطہ ما پدا میوزکی نیمگا کائیں کہ ما جو اسے میوزکی ہش بکنیں۔ او ہنچیں بازیں چیز ہستاں کہ بازیں یاد گوشاں کہ میوزکی گوما جو استی جوڑ بیاں۔ او بیائے وتی مراگش اسٹارٹ کنی۔ ہو ما گوشاں کہ گوشاں نا، یک اردو زبان ءِ توکا یک قولے کہ چھوٹی منہ اور بڑی بات۔ ما گوشاں کہ مرچی کہ مراگش ءِ توکا ما جو استی دو مزنیں مئے باز خاصیں مہمان آیاں وش اتک کنگے۔ بیا دل ءِ جہلانکی چہ وش اتک کنیں۔ مراگش ءِ توکا اتکا، ہنی ہمشی خوبصورتیں آواز شما اشکت۔ حفیظ بلوچ صاحب مئے مراگش ءِ توکا اتکا۔ ہو دومی نیمگا ما گوشاں کہ ما شمارا بندات وتی مراگش ءَ گو کہ ما مراگش ءَ ٹیلنٹ ءِ بابت ءَ گپ بجنیں یا سنگت و یاری ءُ دوستی ءِ بابت ءَ گپ بجنیں۔ مئے دومی نیمگا مئے مراگش ءِ تہا اتکا باز مزنی اور باز بہترین شاعری، مومن مہراز صاحب مراگش ءِ تہا اتکا اور آئی ءِ دل ءِ جہلانک ءَ چہ شمارا دوئیناں دل ءِ گہرائی ءَ چہ وش اتک کنیں مراگش ءِ تہا۔ السلام علیکم۔ سلام، منتوار۔ وشنام بات ئے۔ وش ات، شما دوئیں خیریت ءِ سرا اتاں؟ اللہ ءِ بسان، تو جوڑ ئے گوار؟ ما گوشاں کہ باز باز منتوار تی، تو باز وتی خوبصورتی آوازی ما مئے مراگش بندات کو اور منا باز شر لگت۔ منتوار شمے گوار، اے خوبصورت واجہ خدا دات ءِ داداں او منی وتی جندے قومی نمائندگی ءِ واسطہ۔ او ما گوشاں کہ مہراز صاحب مئے کرن بیتا، تو منا سجن ءَ چہ پہلا وتی سنگتی بابت ءَ منا بگوشتا کہ ہنچو منی مراگش ءِ ساری ءَ چہ انچو شما گوما گپ و تران کنگے تو شما دوئیں یک دومی گوما گپ و تران کنگے، اے منا اے سنگتی ہنو کہ نہ لگگے۔ تو منا کمو وتی اے سیادی بابت ءَ بگوش۔ ایشی بعد حفیظ بلوچ وت بگوشی، ما در کسانی ءَ ہر دو یکیں گسے مردمیں، یک جاگہ رستگیں، یک جاگہ مزن بیتگیں۔ شاعری ما کتا، حفیظ گشندہ ازم ءِ نیمگا اتکا، حفیظ بلوچ۔ ما بندات ءَ ہر دو کہ ڈیک وارتا دوست کہ بیتگیں، ما کوئٹہ وانگا بیتگیں آ وہدا۔ حفیظ بلوچ اتکا، بس قدرت ءِ یک سوگاتے گوشتے کنے، مرچیگیں اے دور ءِ توکا اے وڑیں دوستی، اے وڑیں محبت بوت نہ کن۔ اور تا ہما روچا بغیر منا حفیظ بلوچا شاعری پرماتا، ما شاعرے نہ بیتگاں۔ من ٹیکنیکل مردمے آں، منی پوسٹنگ اگاں ٹیکنیکل ایں۔ ما، بلے ایشی مہربانی بوتا کہ منا اے پڑا آورتگے، گوشتگے، تو ادا فٹ ئے۔ چون اے مئے لوگا پدا منی تئی جندارا موسیقی توکا تیلانک دئوک ہو مومن مہراز صاحب جندے۔ مردم گوشنتی نا، یک مردم یہ دیم روی یہ کامیابی یہ پشت الما یکی دست بیتی، گڑا یہ شمے دوئیں سنگتاں، ما گوشاں کہ یک دومی کمک بوتگی، یک دومی ءَ ساڑینتا، دل بڈی کتا اور ہمے وڑا ما گوشاں ہرچ مردم یارا ہنچو بوہگ لوٹی، بلے ہنو کی دورا ما یہ چیزا باز کم گنداں۔ جی۔ ہنو کی دورا جیلسی والا ما گوشاں کہ حسد کنگے والا فیکٹر گیش بوتا، بجائے کہ یک دومی کمک کنگے۔ ہو اے وعدہ شمے ماشاءاللہ ما سنگتی ءَ گندگا ہو، مرچی منی مراگش ءِ توکا ہم شما دومی اتکگے، من باز وش تگگے۔ منتوار ایں، اللہ ترا وشنام بکن۔ او ما گوشاں کہ، بگوش واجہ تو چیزی گوشگے۔ من گوشاں شمے وتی شری کہ تو مارا چو دوئینا چو ہور ہمراہی ءَ، او سنگتی ءَ، او سک ہوری ءَ گندگے۔ او ما ادا ہم انچے، ڈنا انچے۔ او ما یک دگرا چہ اگر دیر ایں گڑا مئے فون ءِ سرا کانٹیکٹ ہر وقت است، روچے چار پنچ رندا مئے رابطہ است۔ کدی انچو بیتا کہ باز چوشین بیتا کہ تو اشیا چہ دیر بیتگے، ترا چہ دور بیتا، پدا وش نہ بیتا یک دومی ءَ را؟ کدی کدی چوشین؟ ہو، 10 سال یک گیپ بیت کہ من دیر بیتگے جاگے چہ۔ 10 سال ءَ حفیظ کہ وہدا شت سویڈن ءَ، گڑا چماں سست۔ سجن چہ پہلا ما ترا جست کناں کہ، ترا جست نہ کناں۔ واجہ ما ترا جست کناں کہ اے 10 سال ءِ گیپ ءِ توکا تو چو گوازینتا وتی کسانی ءِ دوست حبیب، چون بیتا اے زند؟ بچار مردم بیال کنگ و نہ بی انچیں چیزے، بلے ما بیال کنگ ءِ جہد نہ کتگ۔ ما شعر گوش کشتگاں، من شعر گوش داشتگاں، ہما شعر کہ منی گوشتگ انت، اے دگہ البم بیتگاں، دلا چہ در نیتکا۔ بلے مومن صاحب ءَ سویڈن ہم من گوں رابطہ توکا بیتا، اودا ہم منی سرا شعرے دیم دات کنت، اودا پدا اسٹوڈیو چہ مئے موزیشن بلوچی نہ بیتگ مارا، بلے ما وتی کہ کیبورڈی منا بیتا، ما لوگا نشتگاں۔ گڑا ہمودا ما مومن صاحب ءِ شعر، دگہ سنگتانی شعر کمپوز کتگاں، وتی موبائل ءِ ویڈیو سر ریکارڈ کتگاں، فیس بک ءَ سوشل میڈیا ءَ دیان کتگاں۔ من پدا ہم وتارا چہ بلوچی موسیقی چہ نہ سستا کہ منارا منی قوم سوشل میڈیا ءَ بگندی۔ مومن صاحب، تئی کجام شعرے من گوشتہ آنی بابت ءَ تو لکھتگ ات؟ ماہکاں سنگار کتگ زی آنی ءَ، دست ءِ چلا گار کتگ زی آنی ءَ۔ آنی پدا منی جنکے۔ باز خوبصورت نامے ہانی، او یک گپے بگوشاں کہ منا بھی لوگا ہانی گوشاں، منی بھی نام ہانی۔ باز وش، باز پیار وش۔ سرا منا لوگے مردم بھی ہانی گوشنتی۔ او موشے ہی باز شری چیزے، او سوشل میڈیا یا مگوشاں کہ ادا باز شری کار کتا۔ کہ ما گوشاں کہ دوری ہمیچو بہ بی، بلے سوشل میڈیا سرا مردم کنیکٹ بوتگاں۔ بالکل۔ او ما گوشاں کہ 10 سالے جو گیپ بیتا، تو در ملک ءَ شتگے، چون لگتا در ملک ءَ، وتی وطن ءِ یاد اتکا؟ منی بانک گوار، در ملک ءَ ہر کس کہ نشتگاں، او آہاں مزاناں چے پیما گوں زندگی گوازینگ ءَ۔ ادا کہ مئے بلوچی رسم رواج ہستاں، دود ربیدگ ہستاں، اگاں من بلوٹاں مومن ءِ لوگا برواں یا اے دگہ سنگتے بلوچے لوگا برواں، من گوشگ ءِ ضرورت نہیں۔ من وتی موٹر سائیکل ءَ بزیریں، سواری بزیر، یہ لوگ ءِ دروازگ ءِ دپ ءَ برو بوٹک کن۔ اگاں سبارگ ءِ ٹیم بی، اگاں شام ءِ ٹیم بی، ہرچ ٹیم بی بی، آ گندی کہ حفیظ اتکا، فلانی اتکا، بلے ڈائریکٹ ترا وش اتکا، لوگا کاری نہ دیری۔ آپ، نان، چاہ، درستی چیز ہستی، بلے اودا اے وڑ نہیں۔ اودا اگاں تو لوٹے کہ میں سنگتیاں گوں ملاقاتے بکناں، گڑا اودا تو دو سہ ماہ ساری فون کنئے کہ من لوٹاں ترا بیائیں لوگا بگنداں، ترا وتی شیڈول ءَ دنتی۔ دو ماہ رند یک آتواری ءَ ترا ٹیمے داں۔ دو ماہ رند، سہ ماہ رند۔ یعنی زندگی ہمینچو بیزی ہے نا۔ اے روچ، اے ماہ رند، سیمی ماہ، سیمی اے روچ من فارغ آں، نی تو اتک کنے۔ بلے اودا یک انچیں بلوچ فیملی بھی ہستیں، بلکہ من گوش بداری، وش چینل ءِ توسط ءَ چہ واجہ رحیم و آشور رزاق سربازی بھی چہ اشانی لوگا من شتگاں، ہر وقت بلوچی بیتا، کجام بھی ٹیما من حال دگہ ضرورت نہ بیتا۔ ہمک چھٹیانی روچا من شتگاں چکاں گوں۔ اودا یوکا من نہ بیتاں، ایدگہ بازیں بلوچ ہم نشتگاں و بلوچی وراک بیتگاں، بلوچی نان بیتگاں، نشتگ و نندنا بیتگاں۔ دگہ ہم بلوچ ہستاں اودا، بلے یک دگرا چہ سک دیراں، سستگاں۔ ہر کس بازیناں ہمودے کلچر درتا، ہمانی پیما ترا زندگی گوازینگ ءَ، بلے بازیناں ترا بلوچیاں گوں ہمگرنچ کتگ نشتگاں۔ و من اے چیز اودا مارتا، چارتا، پدا لہتے کلچر ایشو بیتگ منی، من پدا اودا منی وتی جندئے دود ربیدگ معاملات بیتگاں، گڑا ملک ما یل کتا اتکگاں۔ گل چاروکا، اے وہدا ہرچ مردمے گوشیت کہ سوشل میڈیا ما گوشگ کہ یک شریں کارے بھی ہستی و یک شریں کارے بھی ہستی کہ اودا ہرچ مردم وتی ملکا باز خوشاں کہ منی ملک انچو خوبصورتی، شما بیائے بچاریتاں۔ گوشے تر و گردگے واسطہ بلے شرے، بلے اودا شما گوشے کہ اودا ما ساڑی بئی روی، اودا جمنند بنی نندی۔ گوشے اے چیز جب شما اودا رویتا نندتے شمارا اے بابت سرپدی رسیتے کہ وتی لوگ و وتی وطن وطنی۔ جب ما گوشاں کہ اودا ترا یکی عید روچا گلاش نکاں ہو، ترا عید مراد بات نداں، اے ہچ نیستا۔ تو اودا ہچ نیستی۔ ہائی چون گوازینتا تو اودا؟ اودا ما عید نمازا شتگیں، عید نمازا چہ رند اتکگیں لوگا، وت مٹھائی زرتا، سنگت ہرچی کہ مئے بیتگاں بلوچ ہشت دہ کس ما نفر نشتگیں، وراکے اڈ کتا، مٹھائی وارتا، دل وش کتا، مزنیں عید بیتگا قربانیانی۔ گڑا اودا چیز بندوبست نہ بیتا، گڑا ما شتگیں اودا ایرانی لہتے گجر بیتگانی دکانا چہ ما کلیجی زرتا، گوشت زرتا، لوگا پتکا، دل وتی وش کتا کہ مرچی ما پسے کشتا عید کنگے۔ ما گوشے کہ بلوچستان ءِ سجی ترا باز یات اتکا۔ اودا سک، سک، سک۔ پہ دومی گپ منی گوار تو ہمے گو کہ مردم درے ملکا 10 سال بگوازینی، یک سالے بگوازینی یا 2 سال بگوازینی۔ آ ہر وقت وتی ملکا کہ وتی ملک ایئرپورٹا کہ جہازا چہ ایر کہ ادے ترا ہما گوات، ہما بوئے لگی، آ ترا دنیا ہچ جاگہ نہ رسیت۔ سکون۔ گوشے کہ سکون تو لوٹے کہ من وتی اے سرزمین ءَ سجدہ بکناں کہ من ادا سکون رستاں۔ او ما گوشاں کہ 10 سال پد جب تو وتی ملک ءَ، وتی وطن ءَ، بلوچستان ءَ جب اتکے تئی پہلا قدم ایر بیت، ما گوشاں یک گشندہ و ڈائریکٹ گوشی کہ ما سوت بجناں اے ٹیم ءَ۔ تئی دل ءَ چہ وتی زبان ءَ چہ کجام سوت درآیگ ءَ بوتا اے وہدا؟ اے وقت ءَ کہ من اتکگاں لوگاں چہ وتی پاد ایر کتا، منی ہدا مرزی گوار زندگ ات، مستریں گوارے منی۔ آئی ہما ٹیما پسے اللہ ءِ نام ءَ ہیرات کتگ منی واسطہ۔ و من سوت اے ٹیما نہ گوشتگ اتاں، من دگہ فکرانی توکا اتاں، موسیقی توکا نہ بیتاں، چی کہ لہتے انچیں معاملات بیتگ اتاں، انچیں لہتے ایشو بیتگاں، من آیانی توکا نہ بیتگاں۔ گڑا منی لہتے دوست سنگت ہرچی کہ نزیکی ہست اتاں، ما ٹیلیفون کت کہ ما اتکگاں۔ آ سنگت در اتکاں، منی کرا نشت، جمع بیتاں۔ و بازیناں منا حال پرس کو، نشتے ما وراک مراکے اڈ کو وارت۔ پدا چہ آئی ءَ رند عارف صاحب ءَ ہمے شپ ءَ بحرین پروگرام ءَ ہمے گشندہ عارف بلوچ مئے براتے مردمے۔ آ گشندہ ءَ ابید منی سکیں دوستے، کلوزیں براتے مردمے ہم ہستے۔ ہمے شپا کہ دیوان ءَ نشتگ ءَ، آئی ءَ باز وشیں اناؤنسمنٹ یا اعلان اسپیکر ءِ سرا کت کہ ما مرچی سک باز گل آں کہ حفیظ وتی سرزمین ءَ، وتی ملک ءَ اتکا سر بیتا۔ و سجیں مخلوق بحرین ءَ آئی ءَ حال داتا کہ ما اتکگاں۔ و دومی روچ ءَ منا فون کو داؤدی صاحب ءَ، شاہجان داؤدی ءَ، شاہ حال احوال کو۔ من دل سک وش بیت کہ منی موسیقی ہمراہ ات۔ پدا رندا مومن معراج صاحب ءَ منی من کانٹیکٹ کو۔ و پدا اتک منی کرا لوگا فوری یک دو روچا رند منی گندگا۔ من سک وش بیتاں، اے ہفتگی 10، 15 روچا لوگا سک باز مردمانی آیگ روگا۔ معراج صاحب، اگر من بگوشاں کہ تو بار بار وتی اے کتاب ہیرے تو کتاب نیمگا چارگے، و منی چم بھی بار بار اگر من گوشاں کہ منی گلیں چاروک اے چیز چارگ ءَ آں کہ منی چم ہم بار بار اے کتاب ءِ نیمگ ءَ روگ ءَ۔ تو کمو اے کتاب ءِ بابت ءَ مارا سرپدی بدے، کئی کتاب ءَ جو خوبصورتی دیر ءَ چہ گندے، من دیر نظر و کمزوری، بلے وشیں چیز ایشی تہا نبشتہ بیتہ۔ تو کمو ایشی بابت ءَ مارا بگوش۔ من کتاب ءَ چونی چارگ ءَ نہ اتاں، من تئی گپاں گیشتر دلگوش کنگ ءَ اتاں، وشیں گپ جنگ ءَ۔ بلے پدا ہم ترا چیزے کتاب ءِ بارہ ءَ گوشاں۔ اے کتاب من جند ءَ نبشتہ کتگیں کتابے کہ بلوچی اکیڈمی کوئٹہ ءَ شنگ کتگ 2018 ءَ۔ اور یکے واتکا و یکے انگا آہگی ایں۔ زندگی ءَ ہرچی کہ من نبشتہ کتگ، اشی توکا استاں۔ اور بلوچی ہی کتاب بلوچی، جی ہو۔ مارا چی، تو وتی یک شعرے مارا سنائی۔ بلے۔ کتاب ءِ نام ہم پیروزہ ءِ دانگ منی۔ کتاب ءِ نام ءِ بابت ءَ بھی ما گپ و تران کنیں۔ کتاب ءِ نام ہم پیروزہ ءِ دانگ ءِ، پیروزہ ءِ دانگ ءِ سر ہم ترا شعرے ہم گوشاں کہ امروز ءِ رنگاں شرتریں پیروزہ ءِ دانگ منی، پلا گوشے نازک تریں پیروزہ ءِ دانگ منی۔ منی پسنی ءِ تیاب ءِ لم، منی کیچ ءِ پلکیں مچکدگ، چمانی دیم ءَ گوادریں پیروزہ ءِ دانگ منی۔ واہ، واہ، واہ۔ او، ایمن مبو کہ ما پرشیں، عہد ءِ ما بدواہاں کشیں۔ ایمن مبو کہ ما پرشیں، عہد ءِ ما بدواہاں کشیں۔ گرک ءِ وڑا کوہے گریں، پیروزہ ءِ دانگ منی۔ او ہلکا ہلو ہالو ہو بیت، آنی ءَ بارتیں شے مرید۔ ہلکا ہلو ہالو ہو بیت، آنی ءَ بارتیں شے مرید، جنگا تیار میر چاکریں، پیروزہ ءِ دانگ منی۔ واہ، واہ۔ او منی گلزمین ءِ رنگ بو، کوہانی شہجوئی کلوہ، و زیدانی گوات ءِ ہمسریں، پیروزہ ءِ دانگ منی۔ نیمونی نوکیں پیش کنت، دروگاں زمانگ گیش کنت۔ نیمونے نوکیں پیش کنت، دروگاں زمانگ گیش کنت، راستی چہ درستاں شرتریں، پیروزہ ءِ دانگ منی۔ وہد و زمانگ چٹتگ، دوستی و سیادی کٹتگ، گوشت ناخنے نوں ظاہریں، پیروزہ ءِ دانگ منی۔ باز، باز زبردست، باز۔ و پیروزہ انت سہب ءِ سمین، پیروزہ انت مہر ءِ زمین، ہرچ قدرت ءَ دیماتریں، پیروزہ ءِ دانگ منی۔ او پیروز ءَ ٹہل و داب کنت، پیروز ءَ واب، پیروز ءَ ٹہل و داب کنت، پیروز ءَ واباں لال کنت۔ و دنیا شتگ ماہ ءَ سریں، پیروزہ ءِ دانگ منی۔ او توپکے زوری در کپیت، ہلکے دل ءَ آزات کنت۔ تیرانی گرنچ و چادریں، پیروزہ ءِ دانگ منی۔ باز مزنیں شعرے، نصیر پسنی والا گوشتگ ات اے شعر، مشہوریں شعرے۔ چہ گڈی یک بندے ہستیں گوشانے۔ و مستانگیں پروانگیں و دل پہ وطن دیوانگیں۔ واہ واہ، ہمشی ءَ یک رندے پدا وان، باز خوبصورت۔ مستانگیں پروانگیں و دل پہ وطن دیوانگیں، واہ واہ۔ معراج رنگا شاعریں، پیروزہ ءِ دانگ منی۔ منتوار۔ باز۔ منتوار۔ باز زبردست۔ بس یکیں۔ گل چاروکاں، ما گوشاں کہ انچو زبردست، ما منی مرچی کہ مراگش روگے، ما وئی مراگش توکا باز دلچسپی زورگے و شمارا اے مراگش چون لگگے۔ ما گوشاں کہ ما گوشاں کہ حفیظ بلوچ مئے کرا نشتہ، ایشی سوتاں بھی اشکنی و دگہ ہی کتاب توکا باز شعر نبشتہ ہیں، ایشاں ہم گوشداریں۔ بلے ہنو وہد بیتگ ونڈوی بریکے، بریکے زوری، شمارا ہچ جاگہ روگی نہیں۔ چیا ما گوشاں کہ حفیظ صاحب ءِ درو فین و ما گوشاں کہ معراج صاحب ءِ درو فین مرچی مارا نشتگاں، مئے مراگش چارگیاں و مارا گوشدارگیاں، شمارا ہچ جاگہ روگی نہیں۔ ما ہنو رواں و ہنو کایاں۔ تاج وڑا عشق وتی دل نہ کشتا۔ معراج ءِ چمانی پولنگ نہ ششتا۔ چمانی سرا کس ءَ چشیں شعر نہ گوشتا۔ چمانی سرا کس ءَ چشیں شعر نہ گوشتا۔ باز باز منا دوستاں، جانی کم کم منا دوستاں، تئی چم منا دوستاں، دل بنتی چم منا دوستاں، تئی شادہ و وشی و جانی تی غم منا دوستاں، چم منا دوستاں، دل بنتی چم منا دوستاں، چم منا دوستاں، دل بنتی چم منا دوستاں۔ چم، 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 چم۔ چم منا دوستاں، دل بنتی چم منا دوستاں، چم منا دوستاں، دل بنتی چم منا دوستاں۔ چمانی دیا چا گوش لم چاچا، دل جنگل لگے گوش شل سر کارچا، دل کرتم شیدا ہم مورنی ناچا۔ چمانی دیا چا گوش لم چاچا، دل جنگل لگے گوش شل سر کارچا، دل کرتم شیدا ہم مورنی ناچا۔ بیزی میرے پادے کنی مولم منا دوستاں، بیزی میرے پادے کنی مولم منا دوستاں، چم منا دوستاں، دل بندی چم منا دوستاں، چم منا دوستاں، دل بندی چم منا دوستاں۔ چم، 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 چم۔ چم منا دوستاں، دل بندی چم منا دوستاں، چم منا دوستاں، دل بندی چم منا دوستاں۔ چم پل نہ ریچاں، چم ہرس کماہاں، چم دروگ نہ بنداں، چم راستی راہاں، چم بے فساداں، چم بے گناہاں۔ چم پل نہ ریچاں، چم ہرس کماہاں، چم دروگ نہ بنداں، چم راستی راہاں، چم بے فساداں، چم بے گناہاں۔ دوچاری و دور گندی مولم منا دوستاں، دوچاری و دور گندی مولم منا دوستاں، چم منا دوستاں، دل بندی چم منا دوستاں، چم منا دوستاں، دل بندی چم منا دوستاں۔ چم، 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 چم۔ چم منا دوستاں، دل بندی چم منا دوستاں، چم منا دوستاں، دل بندی چم منا دوستاں۔ دل ہمسفر زندے منزل تی پدائیں، دل توپکی چمانی تیرانی زدائیں۔ دل پتی چم منا دوستاں، چم منا دوستاں، دل پتی چم منا دوستاں۔ باز وش، باز، باز خوبصورت۔ من گوشاں کہ ما ہمیچو تعریف بکناں، اے کمی، بلے ہمائی کہ نبشتہ کتا مرچی ما آئی دپا چہ گوشاں کہ ما اش بکناں، چون لگتا؟ باز وش، باز وش۔ اے چمانی منظر کشی کتا کہ چم چی چیز اَنت۔ واجہ ہدایا اے چم داتگ انسان ءَ را چی ءِ واسطہ؟ اے واجہ ما چمانی توسیپ کتا کہ چم چے لوٹاں، چے گنداں، چے چاراں۔ واجہ تو من بگوش تو کدی اے نبشتہ کتا؟ چو سک باز خوبصورتی۔ اے شعر ءَ تقریباً کساس 15، 16 سال پیسر من نبشتہ کتا۔ بلے انچیں چیزاں کہ اگاں تو دگہ 200 سال اشاں گوش بدارے ترا ہما تاثر ءَ دیاں و ہما ترا نیمگا براں۔ نو انچو کہ من ترا ساری ءَ یک گپے گوشتگ ات، چہ شعر ءِ نبشتہ کنگ ءَ چہ پیش تو شعر ءِ ہما آئیڈیا زورے کہ بھئی اے چیزاں من نازینگا ہم، اے چیزاں من نازینگا ہم۔ مثلاً چم من نازین، چم تا سرا بگر تا من چمگا بو سر کت کہ چم ءِ تصور ایشاں، چم چشوکاں۔ چم گندگے چیزے، چم دنیا ءَ گندی، روشنائی نورے۔ بلے شاعر کے نزدیک ءَ کیا چما یک کائناتے جوڑ کن۔ کائناتے، اللہ ءِ نور ایں۔ نوں ہر کسی وتی یک جیڑگ ءِ یا پکر کنگ ءِ یک وڑ ڈولے، یکے چم، چم بے پساد اَں۔ چم بے گناہ اَں۔ و ما گوشاں کہ مئے سوت ءَ گوشدارگ ءَ اتاں، واجہ حفیظ تئی باز وشی خوبصورتی آواز ءَ ما لپاک تئی جند ءَ گوں ما ہوریتی آواز ءَ بھی سلامت بکن۔ ہو، ما گوشاں کہ اشی یک یک لفظے باز خوبصورت، باز نرم و ہنچو لگی کہ من سرپد بوہگیاں کہ چے بیان کنگ لوٹگیں، تو مئے کرا نشتہ معراج صاحب۔ و ما گوشاں کہ ما ادا کسی مقابلہ کنگ نہ لوٹاں، کسی کمپیئر نہ کناں، بلے ہنچیں باز شاعر ہستاں جو آیانی الفاظ جو ہستی، الفاظ چناؤ بیتی، الفاظ گیچین کناں جو ہا باز گرانی الفاظ۔ او ہی باز چو وش و سبک ءَ، تو من اے بابت ءَ کمو سرپدی بدے کہ تئی چی سرپدی انت کہ تو ہی وڑی جو استی نرم الفاظ کارمرز کنگے وتی شعرانی تہا؟ منتوار ہاں بانک، وشیں جستے تو منا کت۔ ما وت یک گونڈیں دیہاتے چہ تعلق داراں، تربت ءَ بگی گوشاں۔ مئے کرا بلوچی ایں۔ بلے اے وہداں کہ ما اے چی آتکگ و سر بیتگیں، چاغے، خاران، یعنی بلوچستان ءِ ہر دمگ ءَ مارا گوش کشاں، چاہے ہلمندے کنے یا کندھارے کنے، ہر جاہ کہ بلوچے ہست کنے یا کراچی کنے، چہ کراچی ءَ ما دگری حساب نہ کنیں۔ ما گوشندہ گون چون۔ کراچی ءَ ما حساب اے وجہ نہ کنیں، کراچی پدا مئیگے نا، کراچی گوں مکران ءَ دور نہ ایں۔ نوں مئے سئے بولیاں، چوناہا سئے بولیاں، یکے مئے مکرانی ایں، یکے مئے رخشانی ایں، یکے مئے کوہ سلیمانی ایں۔ کراچی مکرانی۔ کراچی مئے مکران ءِ بولی ایں نا۔ کراچی ءَ دگہ فرقے یا تفاوتے نیست ایں۔ اے سبب ایں کراچی ءِ مردم اے مئے لبزاں جلدی سرپد باں۔ بلے چو کہ تو ڈیرہ بگٹی ءَ یا کوہلو ءَ، کاہان ءَ، آ سائیڈ ءَ کہ روئے، آنی بلوچی رودرتکی بلوچی ما آں گوشیں۔ کوہ سلیمانی، آنی کڑوبو، جنز، بازیں لبز ہستاں کہ مئے کرا نیست۔ منی واہگ ہمے بوتا کہ من بلوچی ءَ را انچو سافٹ بکناں، انچو نرم بکناں، من آئی ءَ سرجمیں دنیا ءِ بلوچ کہ نندوکاں، منی توار ءَ سرپد بہ باں۔ آہاں، آنی واسطہ یہ جیڑہ مہ بیت کہ آ اے شعرانی معنی ءِ درگیجگ ءَ تکانسر بہ باں کہ بھئی ادا معراج گوشگا ایں، چے گوشگا ایں؟ یا ڈکشنری ءِ دمبا بہ کپاں کہ پلاں شعر ءِ لبز ءِ معنی چی انت؟ من اے چیزاں چہ پہ مارا آزات کنگ لوٹتگ۔ و بازیں مردماں اے گپانی سرا منی ءَ چو کمکے ناوشی در کہ تو معراج باز وقت لکھے۔ ہمے وڑا منا یاد ہے کہ بلوچی، ما بلوچانی کہ موبائل نوک آتک۔ موبائل مئے کرا نوک آتک۔ مئے سینئریں مردم سرپد، ما گونڈ اتیں وت۔ گڑا من گوئی موبائل منا انٹروڈیوس کنگی بلوچی ءِ تہا۔ مئے سنگتی است زبیر ٹاکور، استاد مردمی، اکثر من گوشی، منی فلم ءِ واسطہ یک دو شعر بلک منا بدے۔ من دو شعر لکھت، یکے سہیل بلوچ ءَ گوشتگ ات، سیاہ ترے آدمی، دلا تو پسند ہے۔ ساری حفیظ بلوچ کرا ایرا، حفیظ کرا پدا سہیل ءَ برت۔ آ ایٹ بو مارکیٹ ءَ۔ سہیل ءَ آئی چی نام گپت۔ دگہ شعرے است رفیق اومان نامینی کہ مرچی باندات آئی مزنیں چی گپ ءُ تران ہے، بیگواہ ہیں۔ اللہ آئی جلدی بیارات، ما دعا کنیں۔ دل گپ ماہیں دلبر منا را بگوش گو۔ چی ایں تئی موبائل نمبر منا را بگوش گو۔ تو اشکتا نا؟ اے شعر کہ من لکھت منی سرا دنیا ءِ یک توشے پورا یک جنگ یات کو تہمتے لگ گئے۔ یار تو بلوچ کلچر ءِ توکا اے چیز کار گئے۔ ما ہچ نہ گوشت۔ آ وت حالاتوں خراب اتاں۔ من اشی تردید کن۔ اے شعر ءَ تردید کن۔ بگو پر ردی گوشگ بوتا۔ ما انتخاب ءِ توکا تردید کو۔ من گو بابا، اے شعر ما پہ یک تامرے واسطہ لکھتگاں، دو سے شعر منی بوتگاں۔ چونکہ اے شعر شیا گوشتا، نو پاپولر ایں، منی چون بکناں۔ تو گوہارے گڑا ہمے شعر بعض وہدا پریشانی ات۔ گڑا دگہ یک سندھی است سنگرے یا گشندہ یا سوریا سومرو من نام تے۔ اے باقاعدہ وت اتک ہمدا کراچی ءَ کہ تو من اجازت بدے، اے شعر ءَ من دوبارہ گوشاں، سندھی ءِ توکا بلوچی ءَ مکس کناں۔ ایشی سندھی و بلوچی مکس کو، اے شعر دوبارہ گوشاں، ہمے زالبول ءَ سندھے گا۔ گڑا سپر ہٹ بو۔ آئی انگہ شرتر گو، آئی انگہ 8 و 10 دگہ زالبول ڈانس اوں پرمات ہمے شعر ءِ سرا۔ نو وہدے منی بلوچ پارٹی ءَ کہ آئی ءِ شعر اشکت کہ زالبولی جنگا انت، نو واہ، تو کمال کتا من گوشی۔ ساری ءَ منا ڈوبارت ءِ، رندا منا کمال ءِ لقب اشتا کہ تو کمال کتا، تو سندھو ناچ داتا۔ پیشا ما سندھ ءِ میلوڈی دزتگاں، سندھی نو مئے میلوڈیاں دزگاں ہم، مئے میلوڈیاں گوشگاں۔ یعنی یہ قدرت مہربانی، اللہ ما وتی وتارا یعنی دنیا انچو دیم روی ءَ روگیں، دیما روانی، ما ہمے پیما دیما بادے برو، منی مقابلہ بکن۔ بالکل۔ چیا؟ انی یک کسانکیں مثالے ما بدیاں، بلکہ اے وش چینل توسط ءَ چہ مردم بلکہ منی گپ ءَ را بد بہ براں۔ پیشا و مرچی باندا بھی لہتے جاگہ ما گندیں بلوچی مئے فلم کاینت یا تامر کسان کسانی کاینت، زالبولی جاگہ کارنت، یک مردین بلوچی پشکے گورا دیاں، میک اپے گورا دینت، چلیمی دیما دینت، بزاں اے بلوچانی زالبول ایں۔ نی تو دنیا را چے میسج دیگ لوٹے؟ مئے کرا ٹیلنٹڈ زالبول نی؟ بالکل۔ ہستا نا؟ آیا بیارے ٹیلنٹ۔ دنیا انٹرنیشنل سطح شتا، تئی دانکہ زالبول ترا گوں ہمراہی نہ کن۔ تو ہچ کت نہ کنے، ہچ کت نہ کنے۔ زالبولانی کریکٹر، کردے مزنیں۔ زالبول مزنیں کردے۔ بلائیں کردے، بلے دومی گپ اشی کہ من باید وتی زالبولانی احترام بکنیں۔ شرپ بدیں۔ شرپ بدیں۔ او آ دیما بیان تئی دلجمی، دلبڈی ءَ برسی۔ گل ءِ چاروکاں، من باز صبر کتا، باز وداریگ بوتگاں کہ یک جستی ہنچیں گیسٹے بیتی منی مراگش ءِ تہا جو اے بابت ءَ گپ بجنت، ہو اے ٹاپک ءَ چست بکنت، ہو اے بابت ءَ بگوشیت کہ آ بھی ہمے وڑ ءَ سرپد بوہگے، ہمے وڑ ءَ سوچگے جو ما سوچگے آں۔ سجنا چہ ہولی گپ جو اے چلیم ءِ سرا سوت جوڑ بوہگے آں، آیانی من گوشاں کہ اگہ مردم منا چارگے معذرت جو منی خلاف ءَ، بلے منی گپ شر انت کہ من آیانی خلاف آں۔ و بازیں مردم گوشے اے چیز مئے کلچر ءِ توکا ہستی، گڑا معذرت ءِ گوما ہوری ءَ چلیم مئے کلچر ءِ تہا نیستی۔ دومی مئے کلچر ءِ تہا ہمیچو عزت کہ زالبول ءَ رسیتی، زالبول ءَ دیگ بوہگے، من نہ دیستہ کہ دگہ کلچرے ءِ تہا آ ہما عزت زالبولاناں رسیتی یا دیگ بی یا داتگے۔ ہو اے جو استی سوشل میڈیا ءِ سرا جو شنگ بوہگے آں، فلم شنگ بوہگے آں، جو کنگے انت، ٹک ٹاک ءِ سرا بازیں جتا جتاہیں ویب سائٹ ہستاں، جو ایشی ءِ سرا مگوشاں کہ ڈی فیم کنگے انت، بلوچ کلچر ءَ ردیں وڑا پیش دارگے آں کہ اے چیزے۔ ہولیا اگاں ما ادا گپ جنگ ءَ، بلے منی بلوچیانی تہا انگلش ہستی یا آئی ءِ تہا اردو ءِ الفاظ ہستاں، بلے منی گوشگ ءِ ہبر ءِ طریقہ آ وڑ نئیں جو دگہ پیم سوشل میڈیا ءِ سرا بلوچ زالبولانی گپ ءَ پیش دارگ ءَ آں۔ من آ وڑ میک اپ نہ کتا، من ادا جنے نہ لگگ ءَ آں کہ اودا بلوچ زالبولاں پیش دارگ ءَ آں۔ ما ادا نشتگاں وتی بلوچی پوشاک ءِ گوما، منی سریگ، منی گوشان منی سرا انت، منی دیم ءَ چلیم ایر نئیں، اودا زالبولاں آ وڑا پیش دارگ ءَ آں۔ ما بھی یک زالبولے ءَ نشتگاں۔ پرچا نہ منی وڑی و دگہ انچیں زالبول جو وشی وشی فلم جوڑ کنگ ءَ آں، وشی وشی کار کنگ ءَ آں، گد دوچگ ءَ آں، یا دگہ چیزے کنگ ءَ آں، لوگ ءَ شرے شرے ورگ جوڑ کناں، یا آ ڈاکٹر آں یا انجینئر، پرچا نہ آیانی وڑی زالبولاں پیش دارت شما فلمانی توکا؟ شما تامور جوڑ کنیتاں، پرچا نہ آ تامورانی توکا آ وڑی زالبول شما پیش بدار کہ مئے بلوچ زالبول انچو عزت داراں اے پیما؟ پرچا شما مئے زالبولاناں انچو ڈیگریڈ کنگ ءَ اتاں؟ اے مئے زالبول نیاں۔ ہما کہ دگہ چاگردے مردم من ءَ چارگی و آیانی واسطہ من کمو وتی مراگش اردو ءِ تہا کناں کہ میں یہ چیز بولنا چاہوں گی کہ جو ٹک ٹاک پر، سوشل میڈیا سائٹ پر جو چیزیں دکھائی جاتی ہیں، جہاں پہ جو ہے شارٹ فلمز اور ویڈیوز وغیرہ بنائی جاتی ہیں، جہاں پہ بلوچ خواتین کو جس طرح سے پریزنٹ کیا جاتا ہے، سوری ٹو سے، وہ ہمارا کلچر نہیں ہے۔ جو اکا وہاں پہ دکھایا جاتا ہے، جس کا کوئی بھی بلانگ نہیں ہے، کوئی بھی اس کا تعلق نہیں ہے ہمارے کلچر سے۔ ہمارا کلچر یہ ہے کہ یہاں پہ میں بیٹھی ہوئی ہوں اور دو جو ہے بہت ہی خاص گیسٹ ہماری جو ہے پروگرام میں آئے ہیں، جنہوں نے مجھے عزت دی۔ یہ ہے ہمارے جو ہے کلچر میں عورتوں کی رسپیکٹ، جو ڈاکٹرز کو دی جاتی ہے، انجینئرز کو دی جاتی ہے، جو گھریلو خواتین کو دی جاتی ہے، جو گھر میں رہ کر سارا دن کام کرتی ہے، جو بہت ہی جو ہے خوبصورت طریقے کی نقش و نگاری، دستکاری کرتی ہیں۔ ہمارے جو ہے جن کی دستکاری جو ہے انٹرنیشنل لیول پر جا کے وہاں پہ ان کو شوکیس کیا جاتا ہے۔ یہ ہے بلوچی خواتین، بلوچ خواتین کی عزت، رسپیکٹ، جس کو ہمارے کلچر میں دی جاتی ہے۔ جو بھی جس طرح کی ویڈیوز آپ دیکھتے ہو کہ ایک جو ہے مرد کو خواتین کے کپڑے پہنا کے کامیڈی میں ایک ویڈیو بنائی گئی ہے جس میں خواتین کی عزت پامال ہو رہی ہے، تو اس کا ہمارے کلچر سے کوئی بھی تعلق تعلق نہیں ہے، بالکل۔ اور اب میں اپنے پروگرام کو بلوچی میں کنٹینیو کرنا چاہوں گی۔ ما باز وداریگ بوتگاں کہ کسے اے بابت ءَ گپ بجاں ہو ما اے چیز ءَ چست بکناں کہ اے پیمیں چیز ما بازی دیستاں۔ نوں ما گوشاں کہ سوشل میڈیا شریں وڑا بھی کارمرز بوہگے، مئے بازیں ہنچیں چیز استاں و ردیں وڑا بھی کارمرز بوہگے۔ شریں شریں مردم زالبولاں فلم ایکٹنگ بھی کناں، شریں وڑا وتارا پریزنٹ کتگے اور باقی دگہ چیزاں۔ نوں شما ایشا سوشل میڈیا شما چو کارمرز کتا کہ ما وتی جو استی بلوچی الفاظ آں، بلوچی جو استی چیزاں دیما بہ بریں۔ جی، بالکل۔ اے ہم وشیں جستے گوہر تو مارا کت۔ اے جست امپورٹنٹ جستے، سکیں ضروری جستے کہ سوشل میڈیا ہمینچو دور شتا۔ انچو شما ٹک ٹاک و اے دگہ، ٹک ٹاک ہوں ہرابیں چیزے نے، دو پہلو آں۔ دو پہلو آں۔ بالکل۔ یکے گوشے شر، یکے گوشے شر۔ بالکل۔ یکے گوشے مثبت۔ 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 مثبت میسج، مثبت ہر چیز کہ مثبت میسج ہے، آ تئی معاشرہ ءِ توکا، تئی چاگرد ءِ توکا، ہر چیز کہ ردیں چیزیں آئی ریموو کن، آئی خلاص کن۔ ہر چیز کہ منی کلچر ہے، ہر چیز کہ منی کلچر ءَ را نزور کنگا ہے، آ مثبت رنگ ہے۔ تو نی شریں ٹک ٹاک مسئلہ نہیں، ضروری نہیں کہ تو ٹک ٹاک آتکگے تو بے ادبی ما آ تو ردے، ٹھیک ہے؟ تو کنگا ہے چی؟ تئی پرفارمنس چی ہیں؟ تو قوم ءَ را چی میسج دیگا ہے؟ سوشل میڈیا ٹوٹل عالم اش۔ بالکل۔ انو یک گپے بلکہ انڈیا سے کہتے، یک شریں گونڈکیں ویڈیو ہے، بلے آئی ءَ تو چارگا بچے ملین حساب ءَ آئی ویورز ہیں۔ بالکل۔ ایشی سبب چی ہے؟ تو یک میں یکی درگی چکے ءَ نہ گوزی دیما نہ رو۔ ایشی کہ تئی کرا میسج نے، تئی کرا مثبتیں گپ نیست۔ تو اے چیزانا تو وتی راج ءَ را شریں پیغام دات نہ کنے۔ تو وتی راج ءَ گیش ولگریٹی کنگا ہے۔ تو راج ءِ توکا گیشتریں یعنی کہ پولنگ دور دیگا ہے۔ نوں مئے راج اے چیزاں برداشت کت نہ کن۔ اے اوپار نیست۔ اور دومی گپیں سوشل میڈیا ہا تو کجام رنگا کارمرز کنگ لوٹے؟ منی جند گوستگیں 4 سال ءَ اے لبزانکی دیوان ءِ نام ءَ یک منی گروپے است۔ پوریں دنیا ءِ بلوچ سرپداں، ہزاراں اتکا، ہزاراں شتا اے گروپ ءَ۔ بلے الحمدللہ مسلسل شریں تسلسلی ءَ گوں آ گروپ جاری و ساری ایں۔ و شریں گران۔ آئی سوبریں مردم۔ آئی ءِ توکا دنیا ءِ بلوچ، ہما بلوچ کہ تو آئی ءَ سائنسدان ہم گوشت کنے، تو آہانا ڈاکٹر گوشت کنے، انجینئر گوشت کنے، ڈی سی گوشت کنے، منسٹر گوشت کنے، بلے وہدے کہ ما اے گروپ ءَ کہ گپ کنیں، گڑا درست پہ تمیز و ادب و یکے دومی ءِ بردباری ءَ گوشدارگ ءَ تیار ایں۔ ما لٹریچر ءَ را پروموٹ کنگ ءَ ایں۔ گپ کنیں، ہبر کنیں، ہما گپ کہ مئے راج ءَ معلوم نہ ایں، ہما مئے نوکیں جنریشن ءَ یا پدریچ ءَ اگر تو بگوشے کہ درائیں بلوچی ءَ سرپد ایں، ہما ٹفیکل لبزاں، گرانیں لبزاں، تو شے آ سرپد ایں، گڑا ما اے گپ ءَ گوشت نہ کنیں۔ یکے وش ایں کہ گپ ءَ چہ گپ در کہ یکے وش ایں کہ مئے راج ءَ را مئے زبان ءَ، مئے مادری زبان وانینگ نہ بوتہ۔ واحد اولی بدبختیں قوم ما ایں کہ مئے زبان اسکولاں وانینگ نہ بوتہ۔ ایر جنگ بوتہ۔ آؤ۔ آ جہل جنگ بوتہ کہ بلوچ سرا چست مکن۔ بلوچی مادری زبان ءَ مہ وانی۔ انچو ساری ءَ سندھی ءِ سرا ما گپ جنگ ءَ اتیں۔ انو تو سندھ ءَ برو، سندھ ءِ سائن بورڈاں بچار۔ سندھ ءِ شناختی کارڈاں، مھلوکانی جیباں سندھی نبشتہ ایں۔ تاریخی حوالہ ءَ بلوچ دنیا ءِ چنت کوہنتریں قوم ءَ شمار ایں۔ ترکا چہ بعد، ترکا چہ بعد اگر کسے گپ جن، گڑا بلوچ ءَ کاری دیما۔ بالکل، راست ایں۔ من گوشگ ءِ مقصد اش، تو آئی کلچر ءَ، تو آئی تاریخ ءَ، تو آئی جغرافیہ ءَ پٹینگ ءَ، اے زوال کنگ ءَ، اے سوشل میڈیا ءِ برکت ایں۔ اگر تو اے عکس لگوک انت پشت ءَ، اگر تو ایشی ءِ پد پشت ءَ اسٹوری ءَ گپے بجنے، اے وت یک بلائیں تاریخے۔ بالکل۔ ایشی ءِ بارہ تو ہمینچو گپ بجنے نہ کٹی کہ دریا وہد آتکا و ہمے سطح ءَ اوشتاتا، دریا کنزتا۔ یعنی بازیں انچیں گپ ہستاں۔ نوں گوشگ ءِ مقصد اش کہ تو کجام گپ ءَ کجام رنگ ءَ زیرے۔ سوشل میڈیا ہرابیں چیزے نہ ایں، بلے ایشی استعمال کنگ، ایشی بالکل۔ کارمرز کنگ، اے نوں تئی دستاں کار کنگ، تو ایشی چون کنٹرول کنگ ءَ ئے۔ تو ایشی چون برگ ءَ ئے دیما، تو قوم ءَ چون پروموٹ کنگ ءَ ئے۔ کامیڈی وڑا بیار۔ ٹھیک ہے۔ سنجیدہ میسجے بدے۔ بالکل۔ سوشل میڈیا ایجوکیشن، چو حفیظ جان ءِ گپ دپا ایں، مرچی مہلوک ایجوکیشن سوشل میڈیا چہ حاصل کنگ ءَ ایں۔ آن لائن وانگ ءَ ایں مخلوق۔ مہلوک ویڈیوز چارگ ءَ ایں، ٹیکنیکل ویڈیوز آں، دگہ علم آں، دگہ سنچ آں، مہلوک فائدہ چست کنگ ءَ ایں۔ انی یک زمانگے بیتا مئے کراچی ءَ انڈین بناکا بھی گیت مالا گوشدارگ بیتگ۔ بلے مرچی ما اللہ ءِ لک شکر ادا کنیں کہ مئے بلوچی شعر موسیقی گوشدارگ بیگ۔ بالکل۔ بازیں انچو چیز ہستاں، ما اے نہ گوشاں کہ سوشل میڈیا خراب اے، اے منی و تئی دستے کہ ما آئی ءَ چے وڑا کارمرز بکنیں۔ بلے گپ ہشی کہ ہر چیز ہا، ہر چیز برزترے، بلے وتی دود و ربیدگا چی گہتریں و شتریں چیز نیستی کہ آئی ءَ ما سوشل میڈیا ءِ سرا شریں وڑا مردمانا پیش بداریں کہ بیاہے بچارتاں کہ منی دود و ربیدگ ہشیں، بجائے کہ آئی ءَ جو استی خراب کنگے۔ گلیں چاروکاں، نوں وہد بیتگ گونڈویں بریکے، بریکے زوریں، بریک ءَ پد وتی مراگش ءَ برجاہ کنیں۔ باز زبردست، باز، باز دل ءِ جہلانکی ءَ چہ موشیں کہ باز جو استی زبردستی سوتی گیا ہی او تئی آواز ماشاءاللہ باز خوبصورت۔ او منو گوشاں کہ واجہ تو بگوش کہ تئی سنگت حبیب، ما گوشاں کہ حفیظ بلوچ صاحب تو تئی کسانی سنگت، ایشی حبیب کجام گشندے تئی شعر جتگ؟ منتواراں شمئے، باز منتواراں۔ منی چونیا بلوچی درستیں گشندہاں شعر گوشتگاں۔ چہ رخشان ءِ بیلٹ بہ بی، خاران بہ بی، مئے مکران ءِ بلوچی بہ بی۔ بلے حفیظ ءَ چہ، حفیظ بلوچ ءَ چہ بعد گڑا عارف بلوچ ءَ منی باز شعر گوشتگ۔ و منی ٹیچر اوں بوتگ، من وانینتگے۔ و بگوشاں کہ عارف بلوچ ءَ وش نیوز ءِ طرف ءَ چی ما سلام پیش کنی۔ و ما جست کنگ لوٹی کہ تو جوڑے وشی خیریت سلامت سرے و ما ترا چارگ لوٹی کہ تو بیاہے کدی مئے مراگش ءِ تہا تئی مہوری ءِ دیوانے بکنی۔ و ما گوشاں نوں مئے مراگش ءِ وہد ہلاس بوہگی، تو مارا یک جستی وتی شعر سنا۔ اے شعر کجا؟ ما عارف بلوچ ءِ شعرے گوشیں، عارف بلوچ ءَ گوشتہ اے شعر ساری ءَ، منا گوں وت ببر۔ جن شریں جنک منی گپاں بزور، منا گوں وت ببر۔ روئے شہرے دگہ بئے دیدوکاں دور، منا گوں وت ببر۔ جنک توپک و زہم بکن نازاناں کم، جنک مارا کشنت تئی بچکند ءِ گم، تئی رکاں گمیگ، تئی زلپاں ملور، منی گپاں بزور، منا گوں وت ببر۔ جنک شیراں پنیربادی دانگ بدے، دل ءِ بالاد ءِ رنگ ءَ بشانگ بدے، بکن گوں ساہگ ءَ وتی جندیگ ءَ سور، منی گپاں بزور، منا گوں وت ببر۔ جنک برنجانی جوہان و دانو کنگ، جنک تو ہیل کتگ مدام زنگ ءِ جنگ۔ جنک برنجانی جوہان و دانو کنگ، جنک تو ہیل کتگ مدام گپ ءِ زنگ ءِ جنگ۔ ہمے قصہ ہمے ہلک ءَ بوتہ مشہور، منی گپاں بزور، منا گوں وت ببر۔ تو پہ کیچ ءِ کلات ءَ دگہ دودے ئے۔ تو پہ کیچ ءِ کلات ءَ دگہ دودے ئے، جنک سسی و بہت ءَ بوت گد شودے ئے۔ چہ پیم بوت گج و کپ ہما بمبوری کور، منی گپاں بزور، منا گوں وت ببر۔ زند ءِ سرسستگیں کوہنیں ہمراہی ءَ، رب پاک ءِ بلاہیں دنیائی ءَ، مہر ءِ یک دمکے ءَ ڈیک ورئے تو ضرور، منی گپاں بزور، منا گوں وت ببر۔ واہ، باز زبردست۔ دانک و دانکے سرا جنگ ءَ تنیگ باں، گونڈکیں گپے ءَ جیگ پہ جیگ باں۔ ہلک ءَ کیتیں کدی تئی عقل و شعور، منی گپاں بزور، منا گوں وت ببر۔ پیر و ولیانی مہرانی آ نند و نیاد۔ پیر و ولیانی مہرانی آ نند و نیاد۔ شنگتگ چپ و چاگرد ءَ ہلک ءِ زواد۔ زیارتیں شہر ءَ گڈ ایت ڈیکیں کہور، منی گپاں بزور، منا گوں وت ببر۔ واہ، واہ۔ جنئے وشبوئیں پلاں تو نازک ترے۔ جنئے وشبوئیں پلاں تو نازک ترے۔ درائیں رنگاں جہانیگ ءَ تو شرترے۔ توئے کوش ءِ جلشک، توئے نودانی نور، منی گپاں بزور، منا گوں وت ببر۔ عشق ءِ دستاں زہیرانی وازمندگاں، عشق ءِ دستاں زہیرانی وازمندگاں، کس نزانت معراج من پہ کیا زندگاں۔ منی باسک نوں نہ سگانت دردانی زور، منی گپاں بزور، منا گوں وت ببر۔ منتوار باز۔ باز زبردست، باز زبردست۔ و منا باز شر لگے کہ شما دوئیں مارا ہچ عزت دا و مئے مراگش ءِ تہا اتکے۔ نہ بانو تو مئے باز منتوار ایں، مئے گہار ایں، اللہ شمارا عزت بداں۔ ما لوٹیں انگا تو دیمروی بکنے۔ مئے کلوہ ہمیش انت پہ بلوچ قوم ءَ۔ او درائیں مئے کسے کہ تعلیم یافتہ مئے چک ءَ، مئے گوہاراں۔ فیلڈاں بیاہاں، پڑاں بیاہاں۔ منی وتی بلائیں واہش ایں، منی جنک ءِ آنی۔ آ بیت وتی قوم ءِ خدمت ءَ بکن، بلوچی زبان ءِ۔ انشاءاللہ۔ منی بلائیں خواہش ہمیش ایں، وتی حالی ءَ گوں۔ ما وش ایں، ما اے گپا باز راضی ایں کہ مئے قوم ءِ توکا زالبول آہگ لوٹاں، ہمے وڑا ہر پڑا کہ زالبول کہ وتی مثبتیں رنگا، وتی شریں رنگا، وتی کردار ادا کن، آ قوم وژنام بی۔ منارا وتی جنکارا و دگہ بلوچ وتی چکانا درستاں مئے گوں دزبندی بیا انت، اے فیلڈا بیا انت، اے پڑا بیا انت۔ زرتا، شما ونتا، شما مات پتانا شما واسطہ محنت کتا، شمارا ایجوکیشن داتا، ایوکا لوگا نندگے واسطہ نہ، در بیائے ڈنا دنیا بچارے۔ انچو کہ اے دگہ قوم جنی آدم درتکگا ڈنا دنیا چارگا دیمروئی کنگا۔ منی وتی قوم بلوچ مئے گوار ہمے وڑا در بیاں ڈنا دیمروئی بکننتیں، دنیا گوں مقابلہ بکناں کہ ما بلوچ ایں، ما چہ کسا کمتر نہ ایں۔ اے دگہ قومان تو بچار، اے دگہ ملکانی جنی آدمان بچار، بلکہ آرمی توکا ایں۔ من نہ لوٹیں مئے زالبول آرمی ءَ برواں، بلے مئے زالبول بیاینت سوشل میڈیا توکا بیاں، ترا شری ءَ وتی کلچر ءَ پیش بکننت۔ شریں رنگے ءَ، شریں دروشمے ءَ۔ وتی شریں دروشمے بیاینت۔ اول چہ منی وتی جنک ہانی مرچی منا چہ دیر ایں، سویڈن ایں، بلکہ من آئی وش نیوز چینل ءِ توسط ءَ چہ گوش داری۔ ہانی اگاں تو منا گوش دارگ ئے، ترا بلوچی دود ربیدگ وتی دارگی ایں، ترا را وتی بلوچی زبان ءِ خدمت کنگی ہر وڑا۔ اے تئی وتی پت ءِ واسطہ یک بلاہیں احسانے بی، وتی قوم ءِ واسطہ یک جدوجہدے بیت۔ تئی قوم تئی انتظار ایں کہ کدی تو کائے وتی قوم ءِ خدمت ءَ کنے۔ باز وش، باز وش۔ باز وش، باز منا باز خوشی بیت۔ ہو ما لوٹاں کہ ہرچ یک بلوچے ہمے جذبہ بوہگ لوٹیت کہ ہا وتی لوگ مردماں یا وتی زاگ ءَ ہمے وڑا جو استے کمک بکن کہ ہا وتی راج ہو وتی قوم ءِ خدمت بکن۔ منا باز شر لگے ہو، خاص کر تئی جنک ہانی واسطہ منی دل ءَ چی باز دعا درائیگی کہ منا 9 سال من نیتا۔ شمے دوئینانی واسطہ، پورے بلوچ راج قوم ءِ واسطہ، درس زالبولانی واسطہ، ما ہر وہدا تی مراگش بندات بھی ہمائی جو ما بندات کناں تی مراگش ما دعاں گوئی بندات کناں کہ ما دیم روی بکناتی ہو۔ ہمے وڑا ما گوشاں کہ زالبول ہم منی مراگش ءَ بیایاں و وتی ٹیلنٹ ءَ پیش بداراں، ما آیاں بھی وتی مراگش ءِ تہا توار کنی، انچو شما زانتاں۔ وتی گل چاروکاں شما زانتے شمے ہوسٹ توار کنتی۔ نوں شمارا دیگی وتی ہوسٹ ءَ را اجازت، شمے دوئینانی باز باز منت وار۔ منت وار۔ گل چاروکاں، ما انچو مراگش وتی دعاہاں گوں بندات کوں، انچو دعاہاں گوں وتی مراگش ءَ ہلاس کنی۔ وش بباتے، خوش وش گرنچ بباتے۔ السلام علیکم، اللہ نگہبان، اللہ میار۔